السلام علیکم جناب، کی حال نے؟ سارے برا ودیا فٹ فاٹ؟ او تنوں بھائی، پھر پنڈ دی صبح دا پیارا منظر، صبح سویرے اج دھند نکلی ہے، چیک کرو، کافی زیادہ دھند آ، سردی واپس آ گئی. دس از پینڈو لائف، انجوائے پینڈو لائف. شہریوں کی لائف نالوں کافی اچھی ہوں، تقریباً کافی زیادہ اچھی ہوں. اتنا پیارا موسم، ٹھنڈی ٹھنڈی ہوا.